ڏوٿن جي دنيا. منهن ۾ لڳي ادا محبتن جي دنيا ۾ بک ۽ اڃارا ٻيو ڇا آهي؟ بابا مون جهڙي جا هلون رات جي صلاح وٺونس رات جي صلاح وٺونس هلونس ته وڃون بندر ڀلا بندوبست ڪيون هي غريب بک ۾ ٿوري ويٺا هوندا. بابا مدري جي هلون. ها بابا منهنجي جي اٿ ته هلون. اٿ بابا اڏا ٿي. يار ڏڪار به لڳو پيو آهي. پنڌ به ڏاڍا نه واريون رڳو هتي ٻيو ڇا بک اڃار لڳي پئي آهي. اتان اسان اتان هلنداسين بابا موجيري گاڇي ٿورو هلنداسين چڪر ڏئي اچون مڙئي. ڳوٺ کان چڪر هڻي اچون ڪهڙو حال اٿن ڪهڙا بس حال بس بک تي هوندا. ڳوٺ وارن جو حال الاء ڪهڙو هوندو غريبن جو اڃن تي بکن تي ويٺا آهن ويچارا. يتيم يتيم غريب نه ماروئڙا پيدا ٿيا ني هن ڌرتي تي پيدا نون ماروئڙا مولا ڪو وس ڪرا انهن جون ڀلا ٻنڙيون پٽن ته پنهنجو ڇا نه ڇا ڪن پنهنجو. ها ته اچ بابا مجيري. بابا مجيري جانو. ها بابا مجيري ٿا هلا. بابا مجيري اسلامي ڪم واه. اڙي وعليڪ السلام اچي ويا جا ڇائين او گدرا بابا مجيري بابا ابا مجيري صلاح ڏي رات جي ته هلون رات جو ڪان ڀائي ڪائين بجي هلون بابا رات بجي اٺين بجي هلنداسين ۽ ٽيم هينئر 12 بجن اڃا رات ڪونه ٿي آهي ۽ رات جو هلنداسين سمجهي. بابو خود ڳوٺ جو واسان. اوئي آپا واري. واسان وڃون ڳوٺ ڏي. وڃون ڳوٺ جا ڀلا چڪرڙو ڏي اچون ته ڪهڙو حال اٿن ڪهڙو ناهي حال. ڪلهه منهنجي ڪلهه منشي جي پيٽ ۾ سور پيو هئي. اهو ويچارو ويو هليو گذاري. ها ڏڪار لڳو پيو آهي بک ۾ پيٽ ۾ سور نه پوندن باقي. هل ڀلا ائين ڪيو. بندر کان اسان بابا ٿي اچون ڀلا ڏسي. بندر رات هلنداسين ۽ هينئر توهان جي گهر هلي ڪچهري بچهري ڪيون. ها هتي ويهي ڀلا ائين به ڪٿا ڪيون. ڀلا هتي گهڻي وار وڙ لڳي پيو ڀلا. بابا ڇپر ۾ سهي آهيون بس ويٺا آهيون ڪچهري جي پيا ڪيون. ها ٺيڪ آهي هاڻي محبت جي دنيا ۾ جي ڪچهري ٿيندي پئي ڇا ٿيندي. ڀلا ڪو اهڙو گيت ڳاء سڃاڻو محبتن جي دنيا جو. بابا گيت ته اسان کي ايترو نٿو اچي هن اسان کي گيت ته بابا نٿو اچي ٻيو ڪم بابا اسان مان ننڍپڻ کان چوندو ئي نه آهيان. ڀلا توهان ته مان ٻڌايان واه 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 ڪجو هيء دنيا هيء دنيا محبتن جي دنيا هيء دنيا هيء دنيا محبتن جي دنيا. بابا واه ڪي واه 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 محبتن جي دنيا ۾ ائين ئي خوشي رهي بابا. ائين ڪڏهن به ڪونه ٿيندو خوشي رڳو ئي خوشي آ ائين ڪڏهن نه چئي ته محبت جي دنيا ۾ خوشي آ بس جيڪو مولا جو پرگهرا ٿئي. مولا بابا بس خوشيون مولا جي بس در تي خوشيون هجن. ها واه. ته ڀلا ٻني ڏانهن ڏسي ٻني ۾ چڪر ٻڪر هڻون. هلون ڏسون ماحول ڪهڙو آ ڳوٺ جو يا ناهي ماحول ڏسون ٿا ڀلا. ها مان بابا پنڌ ڏاڍو جبل تي پنڌ ڏاڍو آ يار بابا مٿي بابا هاڻي ڪيئن چڙهون هاڻي اسان جا هڏ ئي گسي ويا هاڻي ڇا ڪيون ڏڪار لڳو پيو آ هاڻي ڇا ڪيون اي بابا هل هل ڀلا بابا بند تي چڙهون ڏسون ته ڪيئن ماحول بابا. هي ڳوٺ وارن جي ماحول ابا ڪيئن لڳو پيو آ ڏسو. هل ڳوٺ وارن جي جانچ ڀلا ڳولي جون. هل بابا هل. بابا هي پٿر جا جبل ڄڻ پاڻ کي ماري وجهندا هتي ئي. بابا ڏاڍو پنڌ پري اٿو بابا. ابا منهنجي هيڏي پنڌ ڏاڍو آ هاڻي. بابا کوهه هاڻ پهچڻ وارو اتي پوء ڏسنداسين. بابا هاڻي لهنداسين ڪيئن؟ بابا هاڻ ڏس وڏا وڏا بند ٿي ويا آهن جبلن جا پري پنڌ. ڇا ڪيون هاڻ ڏڪار لڳو پيو آ. ڏڪار لڳو پيو آ هاڻ ڪيون ته ڪيون ڇا؟ بابا جلدي ڪيو جلدي هڪڙو کارو پاڻي کارو پاڻي پي پي ڏسو نه کارا کارا پاڻي ڇو پيا کارو پاڻي ڪنو. پي بابا پاڻي تان ڏيکارڻ جا ڪارو اچو ته ڏيکاريانو. ۽ جيڪا هي سنڌ ڌرتي هن محبتن دنيا جا ڪئين ماڻهو مري ويا ڏسو بابا پاڻي ڏسو هي پاڻي هي پاڻي منزل ۾ پيندا هي محبت جي دنيا ۾ هي ڪٿان جو انصاف آ اچو ته هلون بس. بابا هي پي پي کارو پاڻي اسان جا مال متا مري ويا يتيم پي پي ڳوٺ وارا مري ويا. اچو اچو الله الله. بابا هيڏي هلون ڀلا هيڏي چڪر ڏئي اچون. ها بابا هيڏا ڏئي اچون. بابا انب ڇائين ۽ گدرا مان آهين انب مان محبت دنيا جي محبت دنيا ٺاهڻ ٿو چاهيان. مان وڏو بابا تون ته وڏو آهين زماني جو اٿيو ويٺو آهين. ۽ ماڻهو ڏس ۽ ماڻهو ڏس هن رس انب تي محبتن دنيا تي ۽ تان ڇانئي تي محبتن دنيا تي گدرو به محبت دنيا پاڻ سائين محبت جي دنيا آهيون ۽ ماڻهو ڏس رڳو جھڙ ۽ جھڙ ۽ جھيڙي مان ملي ڇا ٿو. ها بابا ڏس نه ماڻهو. پر يار پنڌ آ جوت جو. ها بابا اتي پنڌن ۾ ئي مرندو آ يار. پنڌ بس يار کوهه جي جانچ ڪري جو کليل آ نه کليل آ ته رات اچون نه. بابا پنڌ ڏاڍو آ. بابا کوهه نه آهي کليل بابا. بابا ڏڪار ۾ ڪي بابا هل ڪونهي کوهه کليل هاڻ اڙي هي کوهه ته بند آ يار هاڻ ڇا ڪيون ٻچڙا اڃ مري ويندا. بند به وڏو آ بابا. هل وري جهڪ به اچي به وري متان ڪو لڳي وڃي طوفان ڪو. هلو ڀلا هلون گهر. ها ڇا ڪيون ڏڪار. ها بابا ڏڪار لڳو پيو آ هاڻي ڇا ڪيون. ڀلا رات بس حوالي ته. اتا اتي آيا آهيون. اتي آيا مڙئي ڏسون اتي ويا غريبن جي جانچ سائين پنجو ۽ ڳالهه ڇائين ڳالهه ٻڌ. ها بابا. تنهنجو انب مون تنهنجو گدرو ڀاء مون هن انب رس سان گڏ آ. محبت جي دنيا ۾ آئون ان ٻين وڏن وانگر نه آهيان جو جهيڙو ڪيان. منهنجو ڀاء تنهنجو ڀاء منهنجي موت شام آ. تون ٻه منٽ ٻاهر وڃ ته آئون هل ته مان اچان ٿو تنهنجي ڀاء جا ٻه ٽي ڪچا. ها ڀاء تون ڇا ٿو چئين ڇائين او گدرا. ها ته ڪيون ٿا پنڌ ڏاڍو آ. کوهه ته رات هوشياري ڪجانء نه. ها بابا. ۽ شهر هلندڙ مشڪري نه ڪجان. توکي مون کي تنهنجي ڀاء ٻڌائي ڇڏيو آهي. بابا هاڻ هلو هاڻ هلون پري پنڌ لڳو پيو آ هاڻ سج لهي ويو طوفان اچڻ وارو آ هاڻ. ها يار اها ڳالهه آهي. بس يار گرمي به جام آ. اي ڏڪار لڳو پيو آ لالا. ڏڪار هوندو ٻيو ڪهڙو هوندو. محبت دنيا ۾ رڳو ڏڪار ڏڪار آ. اباڻا ڪکڙن ۾ ويٺائون مڙئي اباڻن ڪکڙن ۾ ويٺائون ڇا ڪيون ڀلا ولهه رهڻو ته آهي نه. ڀلا حوالي ته هلون ٿا. بابا رات جو ماني کائڻ موڏي ايجان. ها ڀلا رات جو ڇو ڀلا هينئر هلي ٻه ٽي گرا هڻون هلو اچو ڀلا. بابا ڏڪار لڳو پيو آ ڏسو ٿا نه هن ماحول ۾ ڪير ڇا لڳو پيو ها يار اها ڳالهه آهي صحيح. غريبن جو هي بک انهن لهي ئي ڪونه ٿي ڇا ڪيون هاڻي. ها جڏهن هي درياء ويجهو هي سڪي ٺاٺ ٿي ويو. هي پي ٿي زمين وڃي اها وڏي اڃاري اڃاري آ. بس هاڻ الله ڀلائي علي وارث آ. هي ٻنيون پنهنجون سڪي ٺاٺ جون الله ڪري ڪي وسڙي ڪرا ته اسان جون ٻنيڙيون آباد ٿين. هي زمين پي وئي پاڻي هاڻ ڇا ڪيون. زمين به اسان وانگر اڃاري آ. بابا رات پنڌ وڏو آ بند وڏو آ هاڻ ڇا ڪيون بابا هاڻ اسان وگر به بابا رات شهر هلنداسين وڏو پنڌ بند آ ڇا ڪيون. تان ته هڪڙي ليشاني مان ڏکندڙ هتي پاسي ۾ ئي آ ته منهنجي پيري حوالي ڪٿي. هي ڏس پيري منهنجي هتي ابن ڏاڏن جي حويلي ۽ هتي جي پاڻي اچي ويو ۽ پاڻي اهو سڪي ٺاٺ ٿي ويو. اسان هتان لڏي وياسين پوء حويلي ٺاهي ڇڏي. هل ٺيڪ آ مرشي به اچڻ وارو ته هلون. بابا اسان وڳي زمين به اڃاري لڳي پئي آهي پي وئي پاڻي. هيڏا وا هلو اچو ڳالهه ٻڌو مرشي ته وٺي پهتا اچون اڄ توهان گهر ڪچهري ڪيون ٺيڪ آ. بابا هلو. هلو ابا گدڙا تون هتي گهر جي صفائي بفائي ڪر ۽ کٽون ٻڌون صحيح ڪر ته مان منشي کي وٺي اچان وڃ با وڃ ساڳو کٽون ٻڌون صحيح ڪر. اچي اچي ڇا يار منهنجو تون يار نه پر جگري ڀاء آهين ڀاء. هل هل اڳيان جو اڳيان جو هلو. مان بس محبت جي دنيا ۾ وڏيرو آ بس اها محبت جي دنيا ۾ ابا ٻي آئون ڪهڙو وڏيرو نه آهيان توهان وانگر غريب آ. مرشد نڀاڳو آيو هوندو. بابا سلام عليڪم. وعليڪم السلام. صاحب صاحب. تون ڪٿي سڌي رھ ٽوپي پائي توکي ڪيترا دفعا چيندم بابا سڌي ٽوپي پائيندو ڪر. اڙي هي نڀاڳو بسار رول بابا هن کي ويهڻ هڪڙي هنڌ ڪونه اٿئي. بابا هي ڏس هي ڏس. ڪم آهن بابا ويهڻ ڪونهي ڇا ڪم لڳا پيا آهن هوڏانهن وڃ هوڏانهن وڃ. منهنجي ڳالهه ٻڌ توکي هڪڙو ڪم چيم اهو ڪري آء ٻني جو. ٿي ويو. ها ٺيڪ آ هلون ٿا تون بابا سائي جا پٽيون. بابا سائي ته پٽيون. بابا مان ٿو چوان مان سائي پٽان پر سائي مان ڪونه پٽندس. مون چيو بابا مان سائي پٽان بس ڪوٿو سائي پٽان هلون. اڙي ڇائين گدڙو ويچارو اڪيلو هوندو ڇائين مون کان گڏ. بابا هلو يار اڪيلو هوندو يار هلو بابا هاڻي اڳيان جو اڳيان جو. بابا. اڙي هيڏا ڇا منشي مرادا ڳالهه ٻڌ مرادا هي تون ٽوپي سڌي پائيندو ڪر ڏاڍي وڻندي آ مونکي ۽ ڇا ڪبو آ هلبو آ صحيح ۽ هي ڏنڊي بنڊي تي صحيح ڪبو آ نه ۽ هلبو آ صحيح تنهنجي ابن ڏاڏن جو موکي تو ته موکي ڇڏي ويا ننڍي هوندي هيترو هوندي نه تو موکي ڇڏي ويا ته منهنجي پٽ جي پاڙي تي تنهنجو ڀاء ويچارو مريا ته پيء ويو هليو گذاري. اڙي يار. هلو هلو. بابا سائين ان جو پيء نالو ان جو پيء جو ڇا هو بابا؟ بابا هو به مرشي مراد هو ۽ هن جو ئي مرشي ڪورو خاني رکيو اٿئي. اچو بابا صحيح آ. اچو اچو صحيح اچو. بابا سائين ڏڪار لڳو پيو آ هن ڌرتي تي ٻوڏ به اچڻ بابا ڳالهه ٻڌ ڪچهري بچهري تنهنجي گهر ڪندا ماني ماني چانهه پاڻي اتي را چڙهه کائون اتي را چالي ۽ ويچارو ڇا ائين اڪيلو هوندو. ڏسو ته وڏي ٻوڏ اينديون هاڻ اسان ڇا ڪيون هاڻ اسان جا مارو مال ٻٽا مري ويا هاڻ اسان کي ٻوڏ ٻوڙي ڇڏندي هاڻ ڇا ڪيون. اڙي هڪڙو مهمان اچڻ وارو. بابا درياء به سڪي ويو آ هاڻ ڇا ڪيون هاڻ اها زمين پي وئي. صلاح هاڻ اتي ٿا ڪيون ۽ هڪڙو منهنجو مٿان همراهه به اچي ان جا وڃون. ها هلو بابا هلو. اچو جلدي تڪڙي جو همراهه آيو هوندو. ڪمدار تڪڙي بابا تڪڙي تڪڙي. بابا توهان اڳيان جو توهان جو. ها بابا اڳيان جو اڳيان جو اسان جي عزت آهي ته توهان جي مٿي آ بابا. او با وعليڪم السلام ڪٿان آهيو با ڪهڙي ڪم سان آيو آهين؟ گدڙي سان ملڻو هو. پر ڪچهري ڪئي نه تنهنجو وڏو سڪ هوندو. اچا ٺيڪ آ ڳالهه ٻڌ ادا منهنجو هڪڙو همراهه آهي نه اتي يار يار تون منهنجو يار آهين توکي مون ڪنهن چيو ته يار مڙئي ڀوڳ نه ڪرائين ٺيڪ آ شهر هلون ته مان سڀاڻي ايندس. تياري ڪجان رات جو هلنداسين بند ڏي. هلنداسين بندر ڏي ڏسينداسين پاڻي پاڻي بچو يا ناهي بچو ڏسنداسين ڪوشش لڳي پئي آ اسان جي. هلو ويهه ويهه هل مٺي چانهه تون ڪڍ هاڻ. کنڊ چانهه ڪونهي. سڀ کنڊ چانهه ڪونهي. بابا ڏڪار لڳو پيو آ کنڊ چانهه ڪٿي هوندي هينئر؟ ان دڪان ئي چون ٿا بابا پهرين پيسا ڪڍو. اڌار اسان ڏيون ئي ڪونه ٿا. هاڻي ڇا ڪيون؟ ڏڪار لڳو پيو آ. هاڻي